كاين هذا من تركيا، كاين هذه أيام رحلتي إلى فرنسا باريس، كاين هذا الكاس معروف، هاد الديكور هولندا، كاين هذا نتاع هولندا، وهذا كذلك من هولندا. شوفوا هذا هو، هذا واش غيتعرفوا ولا ما تعرفوش؟ راه مكتوب هنا وي عمان، سلطنة عمان. هذا من أبو ظبي. وهادو هنايا بعض حلزونة متحجرة، ها هي باش تشوفوها مليح، حلزونة متحجرة. كاينة هادي كذلك حلزونة متحجرة. سلطنة عمان، هولندا، هولندا كذلك هذا مع سلطنة عمان، وهذا أبو ظبي، الإمارات، فرنسا وتركيا. هادو هما les souvenirs. كاين صوالح اخرين ما راهمش عندي هنايا، des porte-clés 6 سوارت. OK رجعوهم للمكان ديالهم هنايا. أوب بوم بوم بوم. اوه هذا هولندا، yes شناه. ابو ظبي. OK هادشي اللي كاين في هذا الفيديو، هادشي كان قبل كورونا، جات كورونا غلقت علينا الابواب. يلا مع السلامة في فيديو اخر ان شاء الله، ونكمل خدمتي بالمناسبة لمدة 4 شهور تاع الخدمة. شحال عطانا اليوتيوب، يلا تبان لكم المبلغ هنا، شفتوها 4 شهور 76 دولار، حوالي نقولوا 700 درهم مغربية. بوم بوم. يلا إخواني في أمان الله، مع السلامة.